ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ይሁኑ። ኢማን ይጨምራል፣ ኢማን ይቀንሳል። የኢማን የመተሙና የመጠንከሩ ወይም የመጨመሩና የመቀነሱ ጉዳይ ሁሉም ሰው ህይወት ላይ ያልፋል። ዓሊሙም ጃሂሉም ትንሹም ትልቁም ወንዱም ሴቷም ሁሉም ይገጥማቸዋል። አደጋው መቀነሱ ብቻ አይደለም፣ ቀንሶ በዛው መቅረቱ ወይም እየቀነሰ እየጠፋ ጭራሽ መምጣቱ ነው የሚያሳዝነው። ስለዚህ መተዋወስ በተለያየ አይነት መልኩ ኢማንን የሚጨምር ተቅዋን የሚጨምር ኢማናችን ላይ እንድንጠነክርና እንድንበረታ የሚያደርግ እኔ አልዘናጋም፣ እኔ ትናንት እንደነበርኩት ጠንካራ ጥንካሬ ላይ ነው ያለሁት ብሎ ራስን ማታለል ሞኝነት ነው ሐቂቃ። ስለዚህም የዛሬ ርዕሳችን የሚሆነው الغفلة المهلكة የሚል ይሆናል። አጥፊው መዘናጋት፣ የሚያጠፋው ራስን መርሳት፣ ለአደጋ የሚዳርገው ሁሉን ነገር መተው፣ አኺራን ዘንግቶ ማንነትን ዘንግቶ ለጥፋት ራስን መስረቅ። يقول الله تعالى اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ሰዎች የመመርመሪያ ጊዜያቸው ቀረበ ደረሰ ይላል። ግን የሚያሳዝነው وهم في غفلة እነሱ ችላ በማለትና በመዘናጋት ላይ ይገኛሉ። ዝንጎዎች ሆነው ችላ ባዮች ሆነው ነገር ግን መመርመሪያ ወቅትና ሰዓታቸው ደረሰባቸው ይላል። غفላ ብቻ ሳይሆን ኢዕራድም አለ። وهم معرضون ችላ ብለው ነገሩን ሁሉ ረስተውና ዘንግተው ሒሳብ የቀረበባቸው حالاتቸው ግን ተጨባጫቸው ይሄን ይመስላል የሰው والذي يتأمل أحوال الناس في هذا الزمن አሁን ባለንበት ወቅት አሁን ባለንበት ጊዜ የአብዛኛውን ሰው አህዋል ስንመለከትና ስናስተውል ወይም የተመለከተና ያስተዋለ ሰው يرى تطابق الآية تماما مع واقع كثير منهم ይህ የቁርአን አያ ከብዙ ነባራዊ የሰው ልጆች ተጨባጭ ህይወት ጋር ገጥሞ ያገኘዋል። ቁርአንን አንስቶ አንብቦ አስተውሎ ከተጨባጩ ጋር ሲያቆራኘውና ሲያመሳክረው ማንኛውም ሰው የተወሰነ እውቀት ያለው የተወሰነ ስለ ቁርአን ስለ ሐዲስ የሰማ ወይም ይሄኛውን አያ የሰማ ማንኛውም ሰው ይህ ተጨባጭ በጉልህ ይስተዋላል፣ ይታየዋል። وذلك ይህ ከምን አንፃር ነው ከተባለ من خلال ما يرى من كثرة إعراضهم أو ما يرى من كثرة إعراضهم عن منهج الله وغفلتهم عن الآخرة وعما خلقوا من أجله ይህን ያው ደግሞ የአላህን ፈለግ የአላህን መንገድ ችላ ብለው ያያቸዋል። እንደዚሁም ደግሞ አኺራን ዘንግተው ያያቸዋል። የተፈጠሩበትን ዓላማ ዘንግተው አብዛኛው ሰዎችን ሲመለከት ይህ ቁርአን አያ ከተጨባጩ ጋር ገጥሞ ያገኘዋል። وكأنهم لم يخلقوا للعبادة ሰው ዛሬ አኺራን ረስቶ አላህን ዐዘ ወጀል ዘንግቶ በተወሰነ የህይወት ክፍል ላይ በተለይ ምንድነው የሚመስለው ለዚህ ለዒባዳ ያልተፈጠረ እስከሚመስል ድረስ وإنما خلقوا للدنيا وشهواتها ለዱንያና የዱንያን ስሜት ለማርካት ለማስታደድ የተፈጠሩ ይመስላል። فإنهم إن فكروا ففي الدنيا لو ካሰቡና ከተጨነቁ ጭንቅ ጥድብ ይለዋል። ምን ነካህ ምን ደረሰብህ ስትለው ስለ ዱንያ ነው የሚያወራው። وإن حبوا فللدنيا አንድንም ሰው ከወደዱ ለዱንያ ሲሉ ነው የሚወዱት። وإن عملوا فللدنيا ከሰሩም ደግሞ የሆነ ስራ ታታሪ ሆኖ ሰርቶ ካገኛቸው አላህ ያዘነላቸው ሲቀር አብዛኛው ለዱንያ ሆኖ ታገኘዋለህ። فيها يتخاصمون በዱንያ ጉዳይ ሲጨቃጨቁ ታስተውላለህ። ومن أجلها يتقاتلون ለዱንያ ሲባሉ ይገዳደላሉ። وبسببها يتهاونون أو يتركون كثيرا من أوامر ربهم عليك ካስተሳሉ ፍርድ ቤት ይቆማሉ። ስንት መከራ ይታያል፣ ይቀማማል፣ ይዘራረፋል። በሰበቡም የአላህ ዐዘ ወጀል ለዱንያ ሲባል የአላህ ትእዛዝ ይጣሳል፣ ይረሳል። حتى أن بعضهم مستعد أن يترك الصلاة أو يؤخرها عن وقتها حتى أن تنسى صلاة زجيتو لسجد እንደዚሁም صلاة لتو ዝግጁ ነው። ለምን ጉዳይ ይመስላችኋል? አለ ذكر الله ሊያስታውስ ወይስ ደግሞ አኺራን ሊያስታውስ ወይም የአኺራ ቤት ሊገነባ ወይም ዘካ ሊሰጥ ሰደቃ ሊያደርግ
ملكام لسرى يمسلها يا عبد الله لا من أجل اجتماع عمل نسي يسرى قداي سبسبات لألا تبلو أو من أجل مباراة ويم يقل قصد بأن سنة تبالا أو موعد مهم ونحو ذلك أصابي يبزنس كتروس لألا يتوال صلاة لتو اليوم ويتو لسجد بتعمد بجوهنو تغنيوالا كل شيء في حياتهم له مكان أم يسازلوا النام يرمم بهن السوج سبحان الله الله ينزل السكب أندابنوا والدنو الله المستعان كلهم نقر موتال لكلهم نقر موتال للوظيفة مكان لسرى موتال للرياضة مكان لسبورت بقي جزينا وقتها له للتجارة مكان لا نجد جزينا بروغرام بتكفل وقتها له للرحلات مكان لشر جزينا بوتها ساعتها له للأفلام والمسلسلات والأغاني مكان فيلم لما يثبوتها بذي ساعتها له عندهم من تنين رسوب بذي قبل بيت يهون فيلم داعملته يهون مسلسل داعملته الله عز وجل عندهم نسنين بوتها له للنوم مكان لا يوقفهم جزينا بوتالو للأكل والشرب مكان لمقدم لمتقدم بوتالو كل شيء له مكان إلا القرآن وأوامر الدين كلهم يوتكفل بوتالو قمة الستوال ساعتو كان لخلقنا النقال بتام الربشال البساجال بيتسبوت شما يلقوتم مستو بيه جزيو تكتكتالات لجوتشو بزي تكتكتال كلهم سلام نفسال أما للقرآن جزي الله التمتشنين بذي نبركوي أما لأوامر الدين كذلك بذي لن ما التمتشنين تجد الواحد منهم ما عقله وأذكاه في أمور الدنيا عندك تقول بدنيا قدام اندسو بسال اندسو كالطعفة اندسو وند الناجدنا بتير الله مثال الله ونوتاقين يالله لكن تجد الواحد منهم لكن هذا العاقل المسكين لم يستفد من عقله فيما ينفعه في أخرى ይህን የሚያሳዝነው አቅል አለው ምትለው በሳል ነው በጣም ጀት ነው በጣም ተስከት ነው ብለህ የምታስበው ሰውዬ ሱብሃንአላህ በአኺራ ጉዳይ ላይ በሚጠቅመው ጉዳይ ላይ ግን ምስኪን ሆኖ ታገኘዋለህ ሱብሃንአላህ ولم يقده عقله إلى أبسط أمر وهو طريق الهداية والاستقامة على دين الله الذي فيه سعادته في الدنيا والآخرة الدنيا والآخرة ونتنيا دستامنا بالنفس ونتنيا الكاتامنا بالنفس ونتنيا أرس ወደሚያገኝበት ነገር አይምሮ ሊመራው አልቻለም በጣም ቀላል በጣም ወሳኝ የሆኑ ነገሮችን ማለት ነው በጣም ቀላል የሆነ وهذا هو والله غاية الحرمان والله እንደዚህ የተፈተነ ሰው በዱንያ ውስጥ ያለው የተነፈገ ማለት የከሰረ ሰው ማለት ይህ ነው قال الله يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة غافلون የዱንያን ብልጥ ህይወት ያውቃሉ አኗኗር ዘዴ ያክላቸው የለም ይላል አላህ እንዴት ቴክኖሎጂ ማጥቅ እንዳለባቸው እንዴት አንተን መቆጣጠር እንዳለባቸው መሳሪያዎችን አምርተው እንዴት መጠቀም እንዳለባቸው በምን አይነት መልኩ መሸጥ እንዳለባቸው በየጊዜው እንዴት ማሻሻል እንዳለባቸው ያውቃሉ አለ ነገር ግን አኺራን ዘንግተዋል والله أصله إيه كافروች ላይ ነበረ ነገር ግን የሚያሳዝነው ሙስሊሙ ዋቂዕ ውስጥ እንደዚህ አይነት ነገር መገኘቱ እጅግ የሚያሳዝን ሆኖ ታገኘዋለህ من يرى أحوالهم وما هم عليه من شدة جرأتهم على ارتكاب المعاصي وتهاونهم بها እንደው የእነዚህ አይነት ሰዎች አህዋል የሚያስተውልና የሚቃኝ ሰው ወንጀልን በመስራት ረገድ ሲዳፈሩ በቀላል ያላቸውን ድፍረት ስትመለከትና ወንጀል በመስራታቸው ምንም እንደማይሰማቸው ስታስተውል يقول إن هؤلاء إما أنهم لم يصدقوا بالنار أو أن النار قد خلقت لغيرهم من تحصل الله يا عبد الله إن تستول الله يمر وستوقم من ستاي سولتهم بمسكهات جرانو የሚገባ እነዚህ ሻት አለ ብለው አያስቡም ማለት ነው እንዴ ወይንም ደግሞ ወሳት ለሌላ ፍጡር የተፈጠረ ይመስላቸዋል ለምኑ ዱንያ ላይ በቃ አይፋል አንተ ምንም ነገር የለብህም لا حساب ولا عذاب جنة الخلد ትኖራለህ ብሎ ተመተለለት ይሆን ያስብልሃል يا سبحان الله نسوا الحساب والعقاب ብዙዎቹ መመርመርን መጠቃትን ረስተው ታገኛለህ وتعاملوا عما أمامهم من أهوال وصعاب بتعام كباد أستجاري أستناقي كان ممتعة الرسو ينزلقوا عند لا يذنونوا لعمرك إنهم لفي سكرتهم يعمهون إلى الله بل منهم لهم إلى الله عز وجل النسو بسكارات شوست يواللالو يواتتالو الله نجروا
انشغلوا براحة أبدانهم سونتاتهم زنا لما رجل ما صرف بتعم بزيهونو وسعادتهم في الدنيا الفانية الدنيا تفيهن الدنيا تفيهن الدنيا للحد سيدفوا بذي سيهنتها الله وأهملوا سعادتها وراحتها في الآخرة الباقية زلالتي هنو يا آخرة وتس يمتنون زلال موي دستا بكي رسوا زلجوا يا سبحان الله يقول الشاعر يا متعب الجسم كم تسعى لراحته أتعبت جسمك فيما فيه خسران أقبل على الروح واستكمل فضائلها فأنت بالروح لا بالجسم إنسان يا متعب الجسم أكانهن يمتع لكمو بما يرضى بما يتقم نجر أكانهن لما قدر يمتع لكمو سويه هوي أتعبت جسمك فيما فيه خسران يمياسا ذنو أكانهن متع لكمو كسارا لبت بهنا قدائي العلم أقبل على الروح وده روح ارتبلت يا عبد الله واستكمل فضائلها زنوان كبران أرمان لا تستي ما منتان أشاش اللوتان فأنت بالروح أنت بمنفسه أنت منته بمنفسه بأمنته انتي لا بالجسم إنسان سونته بمعنته إلا كان بوسته بالله منفس بوسته بالله من التارينجي بس إذا بعد أنفس بقوده أيضا لما منته سونته من لك ولاك ما أحرصهم على أموالهم وما أحرصهم على وظائفهم يقول جنزب يالله بقوتاتهم من إنيا يلاتنوا لجنزب يالله بقوت سراتهم لا يالله في الله بوتنا من يوم بقوت بتعام يلاتنا يتنكرنوا وما أحرصهم على صحتهم بقين النتاتهم لا يمن دنزيو تلك بقوتنا تلك طربة الله لكن أمور دينهم والتفقه فيها وتطبيقها والتقيد بها فهي آخر ما يفكرون فيه إن فكروا يا دنيا قدائس دين المنار دين المجنزر يتجنزبتنا يوقفون تدبارا لما في قدائنا بقرآن الله بحديث المريا مجنب يمينوا قدائنا عنده كاسبوا بس الرشان يصل كل النجر تجرسوا بهلا يسبتن من الباتور تسروا بهلا متجرش هلا يفويسلون دو تنبش الشارع يبارو يتنبي أكثر أوقاتهم ضائعة بلا فائدة جزياتهم بكنتنوا بباكروا كان بنستكم بل إن أغلبها قد تضيع في المحرمات عندهم كانت بتشاين لهم عندهم أفضل بمحرمات لا يلفون وإضاعة الواجبات واجب هنا النجر إلا بما لكم يلفون يبحثون بزعمهم عن الراحة والسعادة عند الذي سوت عبابات دستنا ورفتنا ويفلقون وهم بعملهم هذا لن يجدوا إلا الشقاء والتعاسة بس يسرع الناس كبارات جو والله الدنيا بسنتنا نفوق الناس ننزل إلى آمين تنانتنا ينبر نبتة ديوة الناس والله تنمكم زاري الناس يتنانت دستاتنا يزاري دستاتنا عندنا ونس يتنانت رفتاتنا يزاري رفتاتنا عندنا ونس لا دنيا سيكمر همو يكمرال دنيا سيكمر غمو يكمرال مشاغل يكمرال رفتنا بين يلبنا الناس بالله مجلس هو يا قدام رفت يا سبحان الله بعد ما كل 5 دقيقة عرفنا نلاله كسر دقيقة بهذا لا تنقطي بتاعك شعروا بذلك أم لم يشعروا الجلبي ساترين من الدنيا دالفروا بيعقوم ما يقوم الجلبي سكنوا لقوله تعالى ثم الله سبحانه في كتاب عزيز ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى يعني من مريات الله عباد الله عز وجل يعني من مريات الله يعني سلم من النوم قرآن الحديث من ما لنا يفلق بروج الله يعني من ما نتنو ومن أعرض عن ذكري يمينو يا الله من مريات سمات النشيا بالدون أنت تنوقض أو قوت يا بقى بتكبر لا لمسات الله يعني دبا يا الله من مريات انتو أو قوت يا بقى بتكبر لا لمسات كالشانة حرام عند حرام الناس حلال عند حلال الناس واجب عند واجب الناس سنة عند سنة الناس يا الله عز وجل من مريات ما أكبر كالشانة يا الله من مريات في الله بلوان ومن أعرض عن ذكري يعني المصطى وشات الله جربا يسدنا الفلق بياله فإن له معيشة ضنكا أباب هيوت أنور والله أباب هيوت ينورات على الله تنك تدب يا هيوت ينورات
ከውጭ የተደሰተ የሳቀ የወሰነ የቀላ ቢመስልህ ውስጡ ግን ያለው ጭንቀት لا تسأل ልትጠይቃችሁም ونحشره يوم القيامة أعمى دنيا لا يبتش አይደለም دنيا لا ተጠቦ ያልፋል يوم القيامة ደግሞ አይነ ስውር ሆኖ ይተሰቀሳል يا الله نسأل الله السلامة والنجاة حتى أصبح حال الكثيرين من هؤلاء إن زين السويت عبدان يوتشب علياتهم من هنا تقيتان كما قال الشاعر نهارك يا مغرور سهو وغفلة وليلك نوم والردى لك لازم وشغلك فيما سوى تركه غبة كذلك في الدنيا تعيش البهائم يقدموا وابتكروا الجنة ملك أنت يتشرك الفوسوي هوي أنهم بمظلم الزناقات بطاوتها فخلفها الله بالله انت مشتون بانكرفنا بوجهتها خلفها الله أنت بما يربعون بالراسهم بزي تعرق الله توتر الله كذلك في الدنيا تعيش البهائم أنت سوت جنب دنيا للدين منون يبلالو يتطالو يتدادالو يزنانالو يتنيالو آخراتي متى يموتالو ጊዜያቸው ሲደርስ ይችላል የሚሰናበታል አንተና እንስሳ በምን ተለየ ታዲያ እያለ ነው ولقد مات عند الكثير من هؤلاء الشعور بالذنب በዚህ አይነት ሰዎች አብዛኞቹ የወንጀል ስሜት ውስጣቸው ሞቶ ታገኘዋለህ نسأل الله السلامة ومات عندهم الشعور بالتقصير ትንሽ አጎደልኩኝ አላሟላሁ ነገር አለ ብሎ የሚለው ስሜት እሱ ጋር ሞቶ ታገኘዋለህ حتى ظن الكثير منهم أنه على خير عظيم إن كان وجل لهون يميسروا سراء إن كان هليناو ليوكسوا وستولي وكسوا يكرنا سلك جبد النبي سراء بالبحوال بل ربما لم يرد على خاطره أنه مقصر في أمور دينه لو كان تاكا تكالوش إن الله لا يندو مت ولا يوليشنا لدينه قدائي لا بزو تقصير عليه فبمجرد قيامه بوصول الدين ومحافظته على الصلوات ظن في نفسه خيرا عظيما فد عقيدة تستشكل شفق الكلام مالك الحمد لله يدين عقيدة مثلا تنجي الله الحمد لله صلاة من الصلاة وقت خلاص الحمد لله سنت مشرك الله سنت ما يسجد الله أنا يكسر الشال اللوين النار ببادو يتنانا بقى أجنات بقى يا الله من منا دين ما نتسجد في سنتنا إذا تسبق يتنانا الحمد لله سنت ما يسجد الله أنا ليه أنا قلت لنجاله هي حلال له حرامنا أتكبر من الله صلاة لنجاله أنا إنسان جان تسجد الله ما يسجد سنت الله كان يكون مئة ولا مريض كان يكون يلبون يمي سرع لا والله عين سلف هي وانجله أنا ما وصل ذلك متنجك إنه ربها يا عبد الله منه وأنه بذلك قد حاز الإسلام كله وأن الجنة تنتظره في نهاية المطاف الدنيا تبانا هلو عبادة تبانا هلو أكاسة مسلوات في وتي سيابق عنا سيابق جنة نقبال له الله يتقني الأبشر يمي مسلوات ونسي هذا المسكين مئات بل آلاف الذنوب والمعاصي بمتو بل بشوش متوتروا وانجلوا تنزلتوا تعالى التي يرتكبها صباحا ومساء طاعت ما تاعي سراو ينبأ بسراو وانجل رسال من غيبة حميد وبهتان كفت أو نظرة إلى الحرام وإن حرام من ملكت أو شرب لحرام وإن حرام نجر مبلات النام بالذات أو حلق لحية وإن إن الملابس أو إسبال ثوب وإن لبس ما سرزن وإن موسى وما تبربر سو مظلا مواشد قال أقباب بسولا مسرد يتلايون بسرات وجلوا التايفتايون التي يستهين بها ولا يلقي لها بالا ويظن أنها لا تضره شيئا وهي التي قد تكون سببا لهلاكه وخسارته في الدنيا والآخرة وهو لا يشعر أن ذي منك أتشو وانجلوت شالو بس آمن يهون وانجلوت ليلوت صحابة وجلاي ليلوت أمان وجلاي عرض بالدرج ويميه بالنسب تيهون قديم فيه إن ذي جلي أدرقال تيبال الجيجي زقننا يندرون أخنسو زاري ملكتان يجي أخنسو زاري يناقو لكنك እንደሚባለው ሁሉ ይህ የናቀው ወንጀል ነገ ለኪሳራ እንደሚዳርገው ይህ በትንሽ አይን ያየው ወንጀል አደጋ ሊሆንበት እንደሚችል አያውቅም لم يشعر قول النبي عليه الصلاة والسلام يا نبي عليه الصلاة والسلام نذكر على الثوالب يقول الرسول إياكم ومحقرات الذنوب إياكم ومحقرات الذنوب فإنها إذا اجتمعت على العبد أهلكت من إلى الرسول عليه الصلاة والسلام
የሚናቁ ወንጀሎችን ተጠንቀቁ አሉ። ሰዎች የሚንቋቸውን ወንጀሎች ወይም እናንተ የምትንቋቸውን ወንጀሎች ተጠንቀቁ። አንዳንዴ በጣም የሚያጠቃህ የምትነቃው አካል ሊሆን ይችላል። አንዳንዴ በጣም የሚያጠቃህ ትንሽ ቦታ የምትሰጠው ነገር ትልቅ ሆኖ የሆነ ቀን ይመጣና ብር ይሰራል። ኢያኩም ወሙሐቀራት الذنوب የተናቁ ወይም የሚናቁ ወንጀሎችን ተጠንቀቁ አሉ ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም። እነዚህ የሚናቁ ወንጀሎች የተሰባሰቡ ተጠራቅመው የዋሉ ያደሩ ተጠራቅመው ይመጡና ሰውየውን ለጥፋት ይዳርጉታል አሉ ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም። نهيك عما يرتكبه البعض من كبائر وموبقات አንዳንዱ የሚሰራው ከባባድ ግዙፍ ወንጀልን سبحان الله ዝሙት ሊሰራ ይችላል፣ ጉቦ ሙስና ይበላል፣ عقوق الوالدين ወላጆች ላይ ያመጻል፣ ሰው ላይ ግፍና ምን ይሰራል ሁሉ وإن المرء لا يعجب والله أشد العجب ማንኛውም ግለሰብ ቆሞ ብሎ ሲያይ እጅግ ይገረማል፣ ይደነቃል። ألم يمل أولئك هذه الحياة እነዚህ ሰዎች እንደው የህይወት አይሰለቻቸውም ያስብላል። ألم يسألوا أنفسهم ራሳቸውን ቆም ብለው አልጠይቁም ثم ماذا في النهاية እንዲህ ተደርጎ ሩጠን ግረን ለፍተን ያን ሁሉ ሰርተን መጨረሻው ምንድን ነው? ماذا بعد كل هذه الشهوات والملذات ከዚህ እርካታና ጥስና ጀርባ ምንድን ነው ያለው? ماذا بعد هذا اللهو والعبث ከዚህ ሁሉ ጫወታና ዛዛታ ጀርባ ምንድን ነው ያለው? ماذا بعد هذه الحياة التافهة المملوءة بالمعاصي والمخالفات እዚህ ግባ የማይባል በወንጀል የአላህና መልእክተኛውን መመሪያ በመጣስ የተሞላ የሆነው ህይወት ኋላና ጀርባ ምንድን ያለው? እስቲ هل غفل أولئك عما وراء ذلك إنه لهم الذي سوت كذي جربا يالله النجر ذلكون هل غفلوا عن الموت والحساب والقبر والصراط والنار والعذاب لمهونوا الذي سوت موت زنبتويهم الله فيك حسابا زنبتويهم قبر زنبتويهم صراط لا مقوم زنبتويهم أساتنا تتعلم يبانوا النجر زنبتويهم أهوال وأهوال በጣም አስፈሪና አስደንጋጭ ክስተቶች የሚጠብቅበት ዓለም وأمور تشيب منها مفارق الولدان የልጅ የህፃናት አናት እንኳን የሚሸብትበት يوم يجعل الولدان شيبا ህፃን እንኳን በሽበት የሚጠቀለቅበት መላ ፀጉሩና ሰውነቱ ወይም የፀጉር ክፍሎቹ እንዳለ በሽበት የሚወረሩበት ጊዜ ያለውን አህዋል ረስተውና ዘንግተው ይሆን ذهبت اللذات وبقيت السبعات እንደው የሚያረኩ የሚጣፍጡ ነገሮች ይጠፉና መዘዙ ብቻ ይቀራል። وانقضت الشهوات وأورثت الحسرات ስሜት ያልቅና ቁጭትን ብቻ ያወርሳል። متاع قليل ትንሽ መጠቃቀም አለ፣ ከዛ መጨረሻው ምንድነው? ثم عذاب أليم ከዛ አሳማሚ ቅጣት ነው። وصراخ وعويل في دركات الجحيم ከዛ በኋላ ጀሃነም ገብቶ መጮህና መጫጫት ብቻ ነው። فهل من عاقل يعتبر ويتدبر ويعمل لما خلق له ويستعد لما أمامه ታዲያ አስተዋይ ሆኖ ሲያበቃ የሚገሰጥና የሚመከር ይኖር ይሆን? የሚያስተነትንና የሚያስተውል ይገኝ ይሆን? የተፈጠረበትን ዓላማ ላለመዘንጋት ወስኖ የሚነቃ ይኖር ይሆን? ከዛ በኋላ ላለው ዓለም ይዘጋጅ። تالله لو عاش الفتى في عمره ألفا من الأعوام مالك أمره متلذذا فيها بكل نعيم متنعما فيها بنعمى عصره ما كان ذلك كله في أن يفي بمبيت أول ليلة في قبره. فالله والله لا لو عاش الفتى في عمره من يوم كل سبب هوة يفلقون يأكل بنور ألفا من الأعوام بشي يتفتروا عمتان بنور الدفاع نقرون هلو بكوتاتر شلو ككتب فرسرا ولو متلذذا فيها بكل نعيم علم النبالو صدقه هلو يركا يتعطام بنور الفن بزمنو علم النبالو نقر هلو بمتكاكم دستنيا هنو بنور الفن يا هلو بكم يا هلو بشي يتفتروا عمتان بأن يتقدر مشيت وسيم يخلفوا لي وتآكل ما يوكلم. إن مثل هؤلاء المساكين الغافلين السادرين في غيهم እንደዚህ አይነት ምስኪኖች ዘንጋዎች በጥመታቸው ወደ ኋላ ከማለት ወደፊት ብለው የሚገፉ قد أغلقت الحضارات الحديثة أعينهم ዘመናዊ ቴክኖሎጂ ዘመናዊ መግባባት ነገሮች ሁሉ አይናቸውን አውሯቸዋል. وألفتهم الحياة الدنيا عن حقائقهم ومآلهم
የዱንያ ህይወት ትክክለኛ ከሆነ ጣፈንታቸውና መጨረሻ ህይወታቸው አዘናጋቻቸው ولكنهم سوف يندمون أشد الندم برقتم يتصطتالو برتيون انتقد متشيقن إذا استمروا في غيهم ولهمهم بجعوتاتشو بطمتاتشو فكتلوا وعنادهم بقفاتشو نبامتاتشو فكتلوا ولم يفيقوا من غفلتهم وسباتهم ويتوبوا إلى ربهم وداء الله كاتملسوا ويولاتشو يقول تعالى عن مثل هؤلاء نزيم بمحملكة الله تهلال ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون تواتشوا إلى الله تواتشوا بيعروا عنه تواتشوا يبلوا يتأكاكموا تسفان يشنقلاتشوا يزنقاتشوا فسوف يعلمون ما وقعتشوا يكرم أي دعهم يعيشوا كالأنعام عند انسسائهم هي وكرت بزو كالناس قاعد تتقاطع بلاتهم بكالوا يقتلوا عند انسسائهم ولا يهتمون إلا بالطعام والشراب واللباس والشهوات سنكت حساباتهم سلا مدب سلا مدد سلا لبس الناس اللي يتجاهون ألم يعني لكل مسلم أن يعلم حقيقة الحياة والغاية التي خلق من أجلها خلق يندن مسلم تاجا يزين هيوت ونتانا يتفتربتن على ما ليستنسننا ليستوي الياك على الرسم من ديلا أما والله لو علم الأنام لما خلقوا لما غفلوا وناموا لقد خلقوا لما لو أبصرته عيون قلوبهم تاهوا وهاموا ممات ثم قبر ثم حشر وتوبيخ وأهوال عظام سوت لمن عند تفتروا بيقولوا بالتزناقنا بالتنيون البرين يتفتروا بس على ما هليناتشو يهليناتشو أين من ملكة بتشلنرو يواللنا قريباتشو نبر من دنيا اللهم موت كذا قبر كذا متسبسب كذا متشد كذا كباب يقولوا كستتجرلو أخي الحبيب يا من تسمعني قف قليلا مع هذه الكلمات وراجع نفسك وحاسبها وانظر كيف أنت في هذه الحياة ودي إيمان الناس النوم للموجه قوم بلنسك الناس أهم قدم كتبت قصص على نبات ويسير لنبات كلا نبات تولى النملس كليلا دمو الله يطبق أن نمازنا قم بلن راساتنا ممرمر لبن محاسبة ما رجل لبن الزيه وتوس انديتنا يميلون نجم يسفل لها هل أنت من أولئك اللاهين الغافلين أم لا كالنزاكة تزناقتنا شلا كانوا الصوتنا ويسعد الله وهل أنت تسير في الطريق الصحيح الموصل إلى رضوان الله وجنته يا الله نبيتنا جنة يسكتلو يهونون من قد كبتنيا ومن قد يتواسكنون أم أنك تسير وفق رغباتك وشهواتك ويستدمو سميتهن يقل في اللاقوتهن من تتكتلا انظر أخي في أي الطريقين تسير مسلم وأمان وندمي هوي لمهونو يتنياهم من قد يهندم التقواز راسهن عدبك آكم منا قوم بالهيات نفسهن فإن المسألة والله خطيرة نقروا بدأم نقانوا وإن الأمر جد وليس بهزل نقروكم نقرنوا قلنا في ذيل اللم ولا أظن أن عندك شيء أغلى من نفسك فاحرص على نجاتها وفكاكها من النار ومن غضب الجبار أيها المسلم أيها المؤمن كنفسه يبلت أن تزند ود نقر يلم سلزيه نزال موقات نفسهن تاقل كاسات لما لاقك تاقل يهيال قيتاك قطام تتنقل انظر أخي الحبيب كيف أنت مع أوامر الله وأوامر رسوله صلى الله عليه وسلم قوم بالراسات سنن نقبلنا اسكزاري بزو نقر تمرنا اسكزاري بزو نقر سمتنا يالسمى سو يلم يالتمار سو يلم قن قوم بلن الناس اسكزاري تمرنون سنتامت كوش بلن عين سنتامت كوش بلن عدامتن من يهالون سران من يهالون كسرن
ቆም ብለን እንገምግም ራሳችንን يا الله እና መልእክተኛው ትእዛዛት ህይወታችንን ሁሉ ቆም ብለን ለሰከንድ ለደቂቃ እንኳን ወይም ለሰዓታት ቆም ብለን ሙራጃዓ እናድርገው ዛሬ እስቲ ምን ያህል የአላህን ትእዛዝ አክብሬያለሁ ምን ያህል ጥሻለሁ ብለን እናስበው والله ውጤቱ አብዛኛው ጊዜ የሚያሳዝን ነው የምናገኘው ان الدين اخي الحبيب كل لا يتجزأ ود ايماننا الاسلام سنه ወንድሞች ሆይ ዲን ሁለንተናዊ ነው አይቆራረጥም አይከፋፈልም وان الالتزام ببعض امور الدين وترك الامور الاخرى يعتبر استهتار باوامر الله وتلاعب بها يتوسلوا يدين ክፍሎችን ይዞ የተወሰነውን ደግሞ መጣል አንዱን ጥሎ አንዱን ማንጠልጠል ይህኛው የአላህን ዲን በአላህ ዲን ላይ ማላገጥ የአላህን ዲን እንደማሳነስ ሊቆጠር ይችላል وهذا لا يليق بمسلم ابدا ይሄ ለማንኛውም ሙስሊም አይገባም وقد نهى الله عن ذلك وتوعد من فعله بوعيد شديد الله عز وجل ይህን ነገር ከልክሏል እንዲህ አይነት ነገር አንዱን ጥሎ አንዱን አንጠልጥሎ በዲን ላይ بل بتعجفل قال ربي فقال عز من قائل أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون هكذا يقول ربي وربك يا عبد الله هكذا يقول خالقي وخالقك يا عبد الله هكذا يقول الرحمن الجبار العزيز الغفار ماذا يقول أفتؤمنون ببعض الكتاب بمتعبتوا يتوسلون من منات أمنا وتكفرون ببعض يتوسلون تكلالاتهنا يتوسلون أن تقدر من فلقم تلالاتهنا فما جزاء من يفعل ذلك منكم كالنوم سمح الذين يسرسوا من دو من دنو عندنا قربتشوا إلى الله ويقولون قربتشوا إلا خزي في الحياة الدنيا دنيا وسط وردتنا أكثر النبوالو دنيا وسط إني قتلوا وردتنا ويوم القيامة الله يقول مثلا يردون إلى أشد العذاب ودبرت قطعات من لسالو ودبرت قطعات ديقوا الدرب قال يا الله آية وسيدة من عليك وما الله بغافل عما تعملون يمتسروا تنسراء الله يميزنا قال الله أيها الإخوة ماذا نستفيد من التوحيد إن لم نستفيد به مراقبة الله ينيا توحيد ما الله يا ينيال الله يتوقع ينيال يميلون نذر كالا خبالين من تكمال له إذن هذا من آثار توحيد الله عز وجل وعظمة الله عز وجل الله كما أكبر كمالات من قد عنده يهنو عنده كثيرا إن المسلم الحق ونتنياه المسلم ونتنياه حقيقة ونمسلم سنة وراء سوى تشكوتا قلتو يتلاقي سيامين في متى يا أهل الحق مدرج آسي متى ما قبل كم نسانات نقر عنده من دونة قلتو وننا مورا سلالنا فرحات الناس لا سلالنا أنا إن الزانين كالكم يونيه كالتقينيو من الشارع الجمالتنا لا نمهون لي هنا اللي أندالو تنستهل من هذا يا عبد الله ونتنيا مسلم مهم قديتات سنو يا عبد الله ونتنيا أهل السنة مهم قديتات سنو يا عبد الله ونتنيا سلفي مهم قديتات سنو هذا هو الإسلام الذي ما لا تسلم لنا نتولي لا نقر يلو للا ترقم يلو للا ملك يلو يمهون قديتها اللبن يتفتر نبت على ما الذي سنهون لذلك يقول الله عز وجل يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون الاستقامة على هذا الدين الاستقامة على أوامر الله تبارك وتعالى يا الله أنت تأسمت فرجت هذا من ذات الناس الطلبانة لا من مسلكنا المسلم الحق وقته كله عبادة كل منه عبادة والدين عنده ليس شعائر تعبدية فحسب دين ما يتسسسن يعملكوت مكرتا باندباب التاللم يؤديها ثم يعيش بعد ذلك فيما بين الشعيرة والشعيرة بلا دين ولا عبادة دين مالت يهنا دين مكرتا هنا سيادك وإن دين مالت يهنا عبادة بالتامتو تتبارك وصلاة لين تباركنا كذا بك لو صلاة ليسو بصلاة لين تباركنا كذا ظهر لا بالتامين تبارك يدين أين أدلم
የሆነ ወቅት ላይ ብቻ ተንጸባርቆ ሌላ ጊዜ ተደብቆ የሚቀጥለው ወቅት ሲመጣ የሚንጸባረቅ አይደለም የእውነተኛ ሙስሊም ህይወት فيأكل الحرام ويشرب الحرام حرام يبلى حرام يتطى حرام يسمى حرام يهيا حرام يسرى حرام يتنقر إنما يفعل ذلك لم يفهم حقيقة الإسلام الذي يحمله وينتمي إليه يهني ما درد للسب أولاد يمشكبون يسلم الناس على وقعهم كبدة على وقعهم أنيك إذا عملنا يقولون يحسبون الناس يكورابت فجر من الدون أن تردهم مالتنا أخي الحبيب ودون نمهي يا من تعصي الله إلى متى الغفلة الله لن يتعمل أول نمهي اسكمتين من الزنقو اسكمتين من الزنقو إلى متى هذا الإعراض عن الله اسكمتين يهنك على الله جل من لو ألم يعني لك أخي أن تصحو من غفلتك وندمي هاي كما الزنابات نسلك أدلسك منه ألم يعني لهذا القلب القاسي أن يلين ويخشع لرب العالمين يهل الرسل هنا لا الله تزازاتنا لا الله من ملائكة سلس الرسل ألم يعني للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون يقول الله عز وجل ألم يعني للذين آمنوا أن الدار من السوج الكرم من دي أن تخشع قلوبهم لذكر الله لباتشو لله نفسه وشاء لنسلس لقرآن لنسلس الدرس منه وما نزل من الحق لو وردهم من تنيا من منا لباتشو لنزل لنسلس الكرم منه إلى الله ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل كذي قدم من أرث النسة سوت لا لمهون الوثن ما الدرس منه فطال عليهم الأمد جزيون الزمباتو كذابوا هذا من هنا لباتو درك إلى الله أعلنها أخي توبة صادقة وكن شجاعا مسلم دمي هاي تذاك لين البركو ونتنيا توبة بدفرة دفار هنا أو وزع الله وكن حقا عبدا لله تعالى ونتنيا الله باريانهم بزيها الدرامين وهل يكون الإنسان عبدا حقيقيا لله وهو متبرد عن مولاه أينما يوجه لا يأتي بخير لمهون وهل يكون الإنسان عبدا حقيقيا لله لمهون بأ الله لا يأمن بسو ونتي الله باريانهم يتلالنا ألم يعني لك أخي أن تسير في قافلة التائبين يتدرجوك قدانا قابره تواجوش قامت باتك فلق منه هل أنت أقل منهم أنت كالناس تنسى حشاك ذلك من ما تنسى أنت ألا تريد ما يريدون ستتنيوتشو بحق رأية أن نستوت بفلق تفلق منه يا عبد الله هل هم في حاجة إلى ما عند الله من الثواب وأنت في غنى عنه الناس يا الله من داس فلقواتشو تائبوتشو أنت جنسات فلق كرتونه هل هم يخافون الله وأنت قوي لا تخافه الناس الله أن يفر أنت تفران برتنهن ألا تريد الجنة يا أخي جنة لا تفلق من دمي هوي يا برقنا علم يا ودنا علم يا يوندوتنا علم يا كذبان البيت يمان وطابت علم يا فتتان طمات من بال نجر ما يجبن علم اندفلقن من بلاو اندفلقوا يمن تتاو كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية دنيا كفتة علم بكفتة ጊዜ ውስጥ ባሳለፋችሁ ችግርና መከራ በታገሳችሁ ትግስት የተነሳ በደስታ ብሉ ጠጡ ለዘላለም የምንባርበት አገርን አንፈልግምን تخيل يا أخي النظر إلى وجه ربك الكريم في الجنة جنة وسط الله المملكة يميفترون يا جنة سو سميت استياسر وقوم بله وتخيل أنك تصافح نبيك محمد صلى الله عليه وسلم وتقبله وتجالس الأنبياء والصحابة في الجنة كنبي عليه الصلاة والسلام لا جنة لم تتجنن استياسره كصحابة والتنباء قال تعالى الله به لا جل في علاه ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللهم اجعلنا رفقاءهم يا رب العالمين اللهم اجعلنا منهم ومن رفقائهم يا رب العالمين اللهم من استنيا اسمع الشرط يا عبد الله
شرط النبات ومن يطع الله والرسول الله النام لكتنياون يتعذبسوا فأولئك النذي سوت مع الذين أنعم الله عليهم النذي ملكان ولتا الله قال لا تسوت فأولئك مع الذين أنعم الله عليهم النذي ملكان الله قال لا تسوت دارون له إنما الله النام لكتنياون يتعذبسوا الله النام لكتنياون يتعذبسوا كمان دارون له مع الذين أنعم الله عليهم الله ملكان ليو ጸጋው ያወረላቸው ልዩ ኒዕማውን ያወረላቸው ሰዎች ጋር ይሆናሉ እነማ ናቸው من هم الذين أنعم الله عليهم قال الله من النبيين كنبياتش ጋር ይሆናል والصديقين ከእውነተኞች ጋር ይሆናል እውነተኛ የሚባለው አንድ ሰው ምንድነው አቂዳው ንግግሩና ተግባሩ አንድ ሆኖ ሲገኝ صديق ይባላል صادق ብቻ አይደለም صديق ይባላል صديق የሚያስፈራ አንድ ሰው ምንድነው እምነቱ ንግግሩና ተግባሩ ገጥሞ ሲገኝ صديق ይባላል خالفه ከተገኘ ግን صديق ሊባል አይችልም فاولئك مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء لا الله بلو الله بالله يتسووا سوت والصالحين ملكاننا بده يسروا سوت كنذي ጋር ጓደኞች ይሆናል ካለ በኋላ አላህ وحسن اولئك رفيقا የነዚህ ጓደኝነት ምንኛ ያማረ ነው ይላል አላህ ተባረከ ወተዓላ የነዚህ ጓደኝነት ምንኛ ያማረ ነው አላህ ከነሱ ያድርገንና وتخيل اخي نفسك وانت في النعيم المقيم راسህን እስኪያስበው يا عبد الله ቋሚ ጸጋ ውስጥ ሆነህ ህይወትህ በደስታ እየኖርክ يوم القيامة في جنات عدن የዘላለም ጀነት ውስጥ እየኖርክ بين انهار የተለያዩ ወንዞች እየፈሰሱ من ماء يوها ونزل وأنهار من لبن يوتت ونزل وأنهار من خمر لذة للشاربين يخمر دمو فساش وراج ونزل ما يعني لم يتطسوا شركات أن نستهون الله توزن وأنهار من عسل مصفى الرد على دمو مار يلبت ونزل وحور عين كأمثال اللؤلؤ المكنون ልክ እንደተጠበቀው ውድ ልውል የተዘጋጀው ሑር العين ወርቃማ ሴቶች የሚያምሩ ወስፋቸው በተለያየ የቁርአን አያና ሐዲሶች ለም يطمثهن انس قبلهم ولا جان አንድ ወንድም አንድ ሰው የሚሆን ጅን ያልነካቸው ያልደረሰባቸው በዱንያ ላይ ቢወጡ እንኳን ሽታቸው ዓለምን ያጥለቀልቅ የተባለ መልካቸው ወይም ብርሃናቸውና ውበታቸው ዓለምን ያዳርስ የተባለላቸው ይሁኑ ሑር العين ጋር የምትኖረው ህይወታቸው ያ አብደላህ በርካሽ አይገኝም ይህ ነገር ولك فيها ما تشتهيه نفسك نفسه የምትፈልገው ነገር ሁሉ አለ ሁሉም ነገር አለ ነፍሳችን የሚፈልገው ነገር ሁሉ የሚያረካና የሚያስደስት ነገሮች ሁሉም አሉ وتلذ عينك عينه የሚያረካው ነገር ሁሉ تخيل كل هذا النعيم الذين هو ጸጋዎች ተስብለህ አስበው እስቲ يا عبد الله አስተንትነው እስቲ እንዴት ደስ የሚል ህይወትና ኒዕማ ነው كل هذا النعيم في جنة عرضها السماوات والأرض يقول صفاتها سماواتنا ምድር የሚያክለው ጀነት ውስጥ ያለውን ጸጋ አስበው وتخيل في مقابل ذلك ከዚያ አንፃር ደግሞ አስብ እስቲ النار እሳትን وصديدها اجوانا مقلون وحرها الشديد برتو ساتان وقعرها البعيد يطلق طلقتان يرات طلقتان وعذاب اهلها الدائم الذي لا ينقطع يما يقرب يسوتو سقاينم بليلا يقدم واستولي عبد الله قال تعالى كلما ارادوا ان يخرجوا منها اعيدوا فيها وذوقوا عذاب الحريق ለመውጣት ሲሞክሩ እዛ እንዲመለሱ ይደረጋሉ አሳማሚና ቃጣዩን ቅጣት ነው ይባላል ነስአላህ ሰላማ تخيل كل ذلك الذين هو الأصب يا عبد الله النطاقر لعله أن يكون عونا لك على التوبة والإنابة والرجوع إلى الله ودع الله من ملك لن تتصير لهذا والله إنك لن تندم على التوبة أبدا بتوبة في الصلاة يا عبد الله ألم تتم من تتم بل إنك سوف تسعد بإذن الله في الدنيا والآخرة سعادة حقيقية والله بتوبة نتنيا دستيقنيا في الدنيا والآخرة لا وهمية وزائفة
وشتام وين بزنبلو وشتام اللم ويتنيانو فجرب يا أخي هذا الطريق من اليوم ولا تتردد وندم هوي إهن من قد ستودها لا ودفت بله ستاك مما مكروا دفروا استي ألست تقرأ في صلاتك يوم كل يوم اهدنا الصراط المستقيم صلاة تايه الجزي لك أن ينسى صلاة سبات الجزي اهدنا الصراط المستقيم إياك الله أنت ما تسأل الله دل فما دمت تريد الصراط المستقيم فلماذا لا تسلكه وتسير فيه صراط المستقيم كفلت يا عبد الله أي كفلت كل هلات من كفلت لمن دنو ما نقاذا لمن دنو وزال يمان له لو أخي الحبيب إياك أن تغتر بهذه الدنيا تي دنيا نداش نقله تتنكت وتركن إليها بالصمت الدقر وتكون هي همتك وغايتك على ما الناقبه نداتهم فإنك مهما عشت فيها ومهما تنعمت فيها بها فإنك راحل عنها لا محالة يفلقن بالنتكم يفلقن بالنزل النابت طلنا والنهيدال طلنات النهيدال لن ويم طلانته لن تعيكم فيا أسفا لك أخي واندمي هوي ويقجته إذا جاءك الموت ولم تتب موت بالتوت وبس عتارك كمتعبه ويا حسرة لك إذا دعيت إلى التوبة ولم تجب ولتوبة ترتمل كالتته ويكسارا فكن أخي عاقلا فطنا واعمل لما أنت مقدم عليه بل تهون سلهن ولم تمتعبث ألم تزكات فإن أمامك الموت بسكراته موت كنت أتوك إلا في تهتنا موت كنا سكارو موت كنت أتوك إلا في تهتنا تذكرا نبي عليه الصلاة والسلام موت متعباته لا إله إلا الله إن للموت سكرات لا إله إلا الله إن للموت لسكرات أفتشون ودسما يكسروا لا إله إلا الله لموتم سكار الناس كتلا النبي المصطفى عليه صلوات الله أننا نتسلفنا منه إيش نقر نتعلم بالمهدوس والقبر بظلماته قبر كنت ألمون متبكا بسرات تنكاري نومي برالن والحشد بشدائده وأهواله الله تتمسب سبين ما السبان لبن كنت انقتو كنت الجنود كل فتاتنا لن وهذه الأهوال ستواجهها حتما وحقا النزي تنقتو تنا رقاوت نقتموا أي كرم ما يكرم كلها تسمين النمل الله وستقف بين يدي الله الله في التقوى له وستسأل عن أعمالك كلها صغيرها وكبيرها سرعان اللي تتأيك الله تنشر امتلكنا فأعد للسؤال جوابا لتياكم من فالزجاج الناس زجاج يا عبد الله قال ربي فوربك لنسألنهم أجمعين عن ماذا؟ عما كانوا يعملون الله ملو تناكنا بقيته يهون الدين هلا تشون من أيك أتعلم سلمن من يسرون دنبرا ووالله إنه لا يليق بعاقل أبدا أن يلهو ويلعب في هذه الدنيا استوى يهون سو مسلم يكرنا عاقل يهون سو زي دنيا لا دنيا بك أو تماثل في اللبك ويعصي الله وأمامه مثل تلك الأهوال العظيمة عندي كبادة دغوت في التي تتغاطو الله لا يلامك أي كبار ووالله إنها لأكبر فرصة أن أمهلك الله وأبقاك حيا إلى الآن تلك أدلنا له لا تسلم الله لا يتسكاهم سلابتك سلاد الرسل لتوبة موسن كفلقل توبة لما ذرق الدلون سامساتل الحمد لله لم يصل حقيقة فاحمد الله على ذلك الله أنا مسجد بذهن ما تقاطر لنا وتذكر أولئك الذين خرجوا من الدنيا ووالله لتخرجن أنت منها كما خرجوا سنتوت ወዳጆቻችንን ወገኖቻችንን ቢሰዎቻችንን ያስተናግራል እና ቃል እነሱ ትናለም እንደወጣው እንደወጡ እኛ ምን ወጣለን لكنك أنت الآن في دار العمل وتستطيع التوبة والعمل من رجعهم لنا مدسش عليهم يقبل أننا أنت زاري يسرى على الله يلنا يتوبة الله يصفت على الله يلنا وأما هم الناس قل فحال الكثيرين منهم يابدان يتوهنيتا يتمنى الرجوع والتوبة من ملس من يل توبان يماغية الدل بنورات تودس إلى السؤال
ولسان حالهم يقول كما في قوله تعالى الله بالقرآن لا يتكسوا عينت هنيتاتهم ستاي هنيتاتهم من إلال يا حسرتنا على ما فرطنا فيها بهوت وسط لفنو تلا بالو نجر ويكوت تاتشن وهم يحملون أوزارهم على ظهورهم يهنسلوا من دنو وانجلاتهم بجرباتهم لا يتشكمون يهنين قال ربي ألا ساء ما يزرون يمي كتفوت كتفات من أن يكفان ولا فاحذر أخي أن تغلط غلطتهم فتندم حين لا ينفع الندم ينسون ستة عين التساسة مزقت ما يتقمبت كأن لا تستقلت يا قنك ممقعت بفيت تدنك وأنقذ نفسك من النار ما دام الأمر بيدك نقروا بالجهز كالأدرس راسهم كسات أدن قبل أن تقول انده كمالة بفيت رب ارجعون قيت هاي ملسون لعلي أعمل صالحا فيما تركت بدنيا كاسل لكت نقر وإن باسل لكت يتنسى وإن ياسل لكت النقر ملكام تنقنا تملشي سرايتك من زند ملسون يندالو تندارتهن فلا تجاب حينها لذلك نزه الملكة تابين فإني والله لك من الناصحين وعليك من المشفقين أنكرها اللو لا انتمع لها اللو إذا ما نهاك امرؤ ناصح عن الفاحشات زجر وانتهي إن دنيا يا أخي من بعدها ظلمة القبر وصوت الناحي لا تساوي حبة من خردل أو تساوي ريشة من جناحي عند سو وانجلا أتسرى وين دقموا قلتهم لهول إسلام لنكفهم فلقوا لهول إسلام أنت الله نكفر من دي تتبربر على اندي تارق الله انديك عليه يا عبد الله قم بالعكس إن قال تتق الله فلا تقول له اتق الله أنت أيضا بل السلم أنت أتاك قل له أنا اتق الله السم ستت لك له أن تتق الله إذا قال لك اتق الله فقف وحاسب نفسك قم بل دنقت بل اتق الله لم دنمله ونفهد ستشينو كمر ويسا لا تفاقر تشينو لا تفهم نصوهم يقبل لا والله كلاتنا منجنجتنا كل بني آدم خطاء ما يسافات ما يطفى إلا نفسيا ما تكاتل له دنيا ما شرق له سيلا سونا النار أي كرم نبي عليه الصلاة والسلام نزل فوالله ما الفقر أخشى عليكم يعني دهنة بنا أنت لا الفقر نقد قد مسرى ودنيا أنت لا يتكسى بني إسرائيلنا يهوداوች ዱንያን ሲያሳዱ በዱንያን ሲፎካከሩ እንዳታጠፋቸው ነው እናንተም ተፎካክራቸው አለው እስራኤል إذا قال لك أحد دكما كنهن كنجره يا عبد الله أتطلع كان عمر يقولون كان كاتب على بابه رحم الله امرأ أهدى إلي عيوبي دكما ظنين عند ستوتا بركة اللي ينسو الله يذللك الله رحم الله امرأ أهدى إلي عيوبي እኛም እንዲሆን አለበት እኔ ምትተሳዋለ ለሁም ንጹህ ነኝ የሚል ስሜት ውስጥ መግባት የለብንም والله ይሄ ለአደጋ ነው የሚጥለው አንድ ሰው መጥቶ በሆነ ጉዳይ ላይ ተቅላህ አለ ከምርም ቢሆን ይችላል ዝም ብሎም ቢሆን ይችላል አውቆም ሳያቅም ቆም በልና ተቅላህ قل لنفسك نعم اتق الله عمر بن الخطاب رضي الله عنه خليفة أبو نبت بذي عندنا صحابة السنة قال له اتق الله يا عمر اتق الله يا عمر كذبوا على من النبر على عمر لا خير فيكم إن لم تقولوها اتق الله ما تلون كون إنيان سناتفا إن أنت خير لكم طوال لكم ولا خير فينا إن لم نقبلها إنيان فالتقبلوا خير لكم خير يتسال الله رؤيا المنسو وإذا قيل له اتق الله من إلى الله أخذته العزة بالإثم كرات لو انجل يدار رقوالي يثبتها لله ما اتق الله بك على منهم بتكباروا مالك إذا قيل لك اتق الله فاتق الله تتقمال لهنجي يا عبد الله تتقمال لهنجي ما نما يقول له يهين كالكوي
قبل نهاية المطاف አንዳንድ ራሴንም እናንተንም አሁን ካልኩት በተጨማሪ ማስታወስ ፈልገው ነገር አለ ሐቅን በደንብ ለማወቅ በደንብ እንጣር በደንብ እንማር ሐቅ በትንሽ ነገር ላይ የተገደበ አይደለም ቁርአንና ሐዲስን እንደዚሁም ደግሞ የዕልም ሌሎችንም ኪታቦች በመማር ላይ ልንበረታና ልንጠነክር ይገባል የዛን ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ሐቅና ባጢልን በደንብ የምንለይበት መልካም ስራን መስራት የምንችልበትን አቅም ይሰጠናል إن تتقوا الله يجعل لكم فرقانا الله المتفروك هنا إلى الله حقنا باطلا مليت يمتشربة تقوى أوكت قلزابي الله يفتحها يمن مارو نجر وطئتان ما عندهن يمن مارو لله مهون ما من النار فاتل ما سامن يجدن كذابوا على ودياونو بتكبار والتكبار وترجم الله عندنا من ماراتشون نجروت يتمارن تكباروا من نارجاتهم بأبزانيو يا عقيدة أوكتوت يتمارن الزانو من نام الله واحد لا شريك له الزانو نام لنا قيام الله النمار الله في نفس الساعة نؤمن أيام من يسرّان من النمار سلا يوم القيامة بعد تقالي سلا عقيدة أمنة من ملكته نقروت في النمار يسرّان الزانو من نامنا እምነታችን የሚጠነክረው እምነታችን የተሳሳተ ግንዛቤ ካለ ያረመ ይዘው እንቀጥላለን እየሰማን የዚህ አቂዳ የእምነት ዕልሞች ሁሉ ጊዜ እየሰማን እዛው في نفس الوقت በፍጥነት እንሰራው ሌላው የዕልም ደግሞ አይነት ተግባራዊ የዕልም አይነቶች አሉ ተግባራዊ የሆኑ የዕልም አይነቶች አሉ ዒባዳዎች ማለት ነው እንደ ሶላት እንደ ዘካት እንደ ጾም እነዚህ ከተማርን በኋላ ጊዜውና ወቅቱ ሲደርስ ምን ተገበረው እንደዚሁም ደግሞ الحلال والحرام ابواب العبادات ወይም ابواب المعاملات ምንለው ابواب المعاملات ማህበራዊ ኑሮ ግንኙነት ማለት ነው ንግድ ሽያጭ ማከራየት መበዳደርና የመሳሰሉት ማህበራዊ ኑሮ በምን ላይ የተመሰረተ ነው ጋብቻ ነው የመሳሰሉትን ጨምሮ الحلال مبني على الحلال او الحرام حلال ነው ወይም حرام ነው የምንማረው ይህን መቼ ነው መተግበር ያለብን ልክ ስራ ውስጥ ስንገባ ሐላሉን እንሰራለን ሐራሙን እንርቃለን ፊትና የለም አይባልም والله العظيم አለ የዱንያም ይሁን የሻህዋም ይሁን የሸይጣን ፊትና አለ አላህ ለዚህ ነው فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور ቅርቢቷ ትንሿ ህይወት አታታላችሁ ሸንጋዩም አይሸንገላችሁ ሁለተኛ የትኛውም አይነት ንፋስ በነፈሰ ቁጥር በዲንህ ላይ አትጠራጠር የፈለገ ንፋስ ቢነፍስም ነፍሶ ያልፋል ይህ ንፋስ ሲነፍስ ዕውቀት የሌላቸው አቋም የሌላቸው ሰዎች ተጠርገው ይሄዳሉ ፈለጉም አልፈለጉም መረጡም አልመረጡም በያዙት እምነት ላይ ጥርጣሬ የሌላቸው ሰዎች ግን ትንሽ ሊያንገዳግዳቸው ይችላል ዕውቀታቸውና ጽናታቸው ድክመት ግን አያሸንፋቸውም አይመስላቸውም በየጊዜው የተለያዩ አይነት ንፋሶች ይነፍሳሉ ከነፈሰው ጋር አትንፈስ ያ አብደላህ በዚህ ላይ ያለውን የምታቀውን ሰው ዛሬ አንዱ መጥቶ አዲስ እንግዳ ሲያረግብህ ማታቀው ሰው አዲስ አይሆንብህ እዚህ ላይ ያለው ነገር ሶፍት ከሆነ ማታቀው ሰው አይተው ሰምተው ማታቀው ሰው ሶፍት አይደለም ብሎ ስላለ አይደለም ብለህ ምትማርበትን ዒልም ምትከራበትን ሼህ እንደዚህ ነው ሲለ ወለትም ብለህ ከሱ ጋር ትሄድ ማን ነው እሱ ይሄን ታቀዋለህ ያኛውን አታቀው ይሄኛው ገና ትናንትና ነው የመጣው ያኛው የዛሬ 10 ዓመት 20 ዓመት አብሮህ አልፏል የምታቀውን ፍተህ እማታቀው ዝም ብሎ ይጫወትብሃል ምኑን አምነህ ነው ምኑን አውቀህ ነው የምትሄድበት የነፈሰው ንፋስ የመጣ ንፋስ ሁሉ ሊያንገዳግደን አይገባም إذن እስከዛሬ የተማርነው ተውሂድ إذن እስከዛሬ የቀራነው እስከዛሬ የሰማነው የት ገባታል ራሳችንን ሌላው ይቅርና ራሳችንን እንኳን ማዳን ካልቻልንበት ከመንገዳገድ መቃናት ካልቻልንበት ምን ጥቅም አለው ምን እየሰራን ዝም ብሎ ማዳመጥ ነው ማለት ነው ዝም ብሎ ጊዜ ማሳለፊያ ነው ማለት ነው መሆን የለበትም ሐቅን በሐቅነቱ ካወቅ ያ አብደላህ ካወቅን እንከተለው ባጢልን ባጢል መሆኑን ካወቅና ካረጋገጠን እንራቀው እንተው በትንሽ በትልቁ
አንጠራጠር በትንሽ በትልቁ ማንነታችንን ለማጣት አንድረስ ዲናችን አልহামዱሊላህ ግልጽ ነው ዲናችን የተብራራ ነው ወላሂ الحمد በተጨማሪም እገሌ የሚለው የሰው ጉዳይ አይፈትነን ስንቶቻችንን በሰው ጉዳይ ገብተን እገሌ እንዲህ ነው አይደለም ድብድብ ጭቅጭቅ እንፈጥራለን ከኛ ህይወት ጋር በቀጥታም በተዛዋሪ ግንኙነት የለው ጥሩም ቢሆን ይለን አንቀራበትም መጥፎም ቢሆን ምናገኘው ነገር የለም ከሱ ስለዚህ ራሱ እየተጨቃጨቀን ዋጅብ የሆነብንን ወይም ደግሞ እኛ መስራት ያለብንን ነገር ረስተን ሌላ ህይወት ውስጥ እንገባለን ይሄ መሆን የለበትም ሐቅ ግልጽ ነው ሐቅ አንድ ነው ዙሪያ ጥምጥም አይፈልግም ሐቅ ውጣ ውረድ አይፈልግም ሐቅ የምናውቀውን እንሰራለን እስካወቅንና እስከተረዳን ድረስ እማናውቀውን አናውቅም ብለን ዝም ማለት አለብን የማያውቀው ዝም ቢል ኖሮ ለሰቀጠ الخلاف العلم خلاف የሚባለው ነገር ይወድቅ ነበር لو سكت الجاهل لسقط الخلاف ሰዎች ከፍ ቢያረጉንም አቅማችንን እንወቅ ሰው ላይ ሰቅሎ ነገ የውም القيامة ስትጠየቅ ዞር ነው አያውቅም ሰው ስላደነቀ እውነተኛ ሰው ይሁን እንዳይመስልህ ያ አብደላህ ሰው ስለተቸህ ራስህን አትጠራ ራስህን እወቅ ሁላችንም ራሳችንን ማወቅ አለብን እኔ ማን ነኝ እኔ የቱ ጋር ያለሁ ሐቅ ነው ላይ ነኝ ወይስ ባጢል ነው ወይስ ጥርጣሬ ላይ ከሆንኩኝ ሰው ሲያደንቀኝ ደስ ይለኛል ሰው ሲተቸኝ እደነግጣለሁ ጥርጣሬ ላይ ያሉ ወይም ሐቅ ላይ ጥርጣሬ ላይ ያሉ ሰዎች ባህሪያቸው እንደዚህ ነው ጥርጣሬ ያለ ሰው ልክ የሚያደንቀው ሲያገኝ ደስ ይለዋል ልክና መጠን የለው የሆነ ሰው ሲተቸው ይፍረከረካል ግራ ነው የሚገባው አንተ ግን ያ አብደላህ ለምን እንደዚህ ነው መሆን የለብንም ስለዚህ ዒልምን ከተግባር ጋር ካጣመርን አላህ ከብዙ ፊትናዎች ይጠብቀናል አላህ ከዱንያ ምን ከአኺራ ፊትና የሚጠበቁ ሰዎች አላህ ያደርጋል وأسأل الله عز وجل أن يجمع قلوبنا على طاعته وتقواه أسأل الله عز وجل أن يبعدنا عن الحرام ويوفقنا الحلال ويختار لنا ما هو خير لنا في أمر ديننا ودنيانا إنه نعم المولى ونعم النصير وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم وسبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبسكرايب بمرق بيتساب يهرو